کجا ئے؟ تو لیٹ ئے۔ منی ماس ءُ پس جنگ ءَ بوتگ واجہ۔ مات ءُ پت جنگ ءَ، تو بیت کن، تو چو سنیت کہ؟ منی چمپل ءِ تہا ماس ءَ را گوں تا، چمپل ءِ تہا پس ءَ را۔ میرے، میرے، میرے۔ اچھا، گونڈل ءَ من شمارا گوشتگ کچک ءِ سرا مضمونے بلکے۔ شما لکھتا نا؟ سر، ما نہ لکھتا۔ اچھا، چی نہ لکھتا؟ سر، ما کچک ءِ سرا کاپی ءُ قلم ایر کرتا، کچک تتا۔ ہاں، تو برو وتی بیار۔ اے وہ غلط ایں۔ تئی شکایت پت ءِ کرا دئیگی ایں۔ یعنی پتا لکھتگا؟ ہو۔ شاباش، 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 گریٹ۔ اچھا، شما یک روچے یک چیز ونتا، مرچی شما من ٹھیک ہے سوال جواب کنا، ٹھیک ہے؟ ٹھیک ہے، ٹھیک ہے سر، آج سوال جست کریں، ما حاضر ایں۔ سوال اش ایں کہ من آئی ءَ را کشتا، ایشی مستقبل چی ایں؟ سر، ایشی مستقبل ہمیش ایں تو جیل ءَ روئے۔ واہ، اڑے وش کوجرے کو بکندے۔ تو زیادہ چالاکی کنگا پدا۔ اچھا، تمنا یک یک جملہ بنائیں کہ پاسٹ سرا، یک کہ پریزنٹ سرا، یک کہ فیوچر سرا۔ مطلب چون؟ مطلب کہ من شوق بیتگاں، من شوقاں ءُ من شوق بیاں۔ اے تی وام بوتا، اے تی وام میں، اے تی وام انگتا بی۔ لعنت ترا رڈے، لعنت کوشرا، کوشرا، لعنت۔ تنی نے کوشرا۔ اچھا، بیوقوف جملہ تا کا استعمال کن؟ ادا۔ سر، مستر بیوقوف تو ہے۔ اچھا، کرار انگلش چی گوشاں؟ تو بگو۔ گنگ۔ لعنت ترا رڈے بلے۔ تو بگو۔ سر، کرار ہرچی گوشاں، کر وش کو نہ کن۔ توڑے بلائیں کوشرے کنے تو ترا۔ ادا بے۔ نہ کوشرے، کوشرے کنی۔ بلے پدا۔ نی بگو کہ تو کچکی ئے۔ تو کچکی ئے۔ اڑے چو مگو تو منا وڑو گوشے تو کچکی ئے۔ بگو من کچکی آں، من کچکی آں۔ تو کچکی ئے۔ مار گڑ تو کچکی ئے۔ اڑے منا مگو وتارا بگو۔ تو کچکی ئے۔ مار گڑ کچکی درا۔ درا بگو درا۔ درا۔ قسم ہے۔ شما پھر کر کوئی کورونا چھٹیاں جس کنے ملے درا۔ چھٹیاں۔